اما ڙي، جي منهنجا بابا، هيڏي آ. اما فاطمة الزهرا منهنجي سائينء جي چپن مبارڪ تائين پنهنجي ڪن مبارڪ کي کڻي آئي. حضور فرمايو، منهنجي اما ڙي، مان کي رب چيو، منهنجا محبوب جيترا سال چئو عمر ڏيانء، 1000 سال چئو، 5000 سال چئو، امڙ منهنجي روح لبيڪ ڪئي اٿئي، تنهنجو بابو چند گهڙين جو مهمان آ. مرندؤ نه مرندؤ؟ ڳالهايو نه ٿا نه جهيڙو ڪندو اسرائيل نه ايندو اينما تڪونو يدرڪڪم الموت ولو ڪو موت ايندو جڏهن ظالم تي موت ايندو نه ظالم پوليس اٿو ٻه قسم هڪڙي پوليس سلوٽ ڪندي آ وڏيرن کي بادشاهن کي، وزيرن کي پروٽوڪول ۾ هوندي آ، اسان جي قائد سنڌ سان به آهن پروٽوڪول عزت. هڪڙي وري پوليس ڌاڙيلن کي ڳوليندي آ، پوء ڌاڙيل پوليس کي ڏسي ڪري ڀڄند، لڪند، زوري وڃي پڪڙي ڳچيء مان وٺي ڪري وڃي جيل ڏيندن. دنيا ۾ جن الله جي قرآن سان قرآن نه وڻي پنهنجي نفس تي ظلم ڪيو جڏهن موت ايندن. فرمائين ٿا الذين تتوفاهم الملائڪة ظالمي انفسهم فالقوا السلم. جڏهن ظالمن جي روح کي ڪڍڻ جي لاء ملائڪ ڏانهن اچن، پوء روح ڀڄي سڄي جسم ۾ پيو لڪي، جيئن ڌاڙيل لڪندڙ هيڏي لڪي هيڏي لڪي، نيٺ وڃي ڪري ڌاڙيل پوليس کي، پوليس ڌاڙيل کي ڳچي کان وٺي زوريء ٽنگو ٽالي ڪري گهلي وڃي جيل ۾ وجهندن. قرآن ٿو فرمائي، ظالم جي مٿان جڏهن ملائڪ موت جو ٿو اچي، هن جو روح لڪي ٿو، ڀڄي ٿو، هيئن وٺي ڪري سٽ ڏئي ڪري هن جي روح کي ڪڍيون هليا ٿا وڃن. آء پر جيڪو نمازي آ، نيڪ آ، زڪوات ٿو ڏي، خيرات ٿو ڏي، رب جو ذڪر ٿو ڪري، الذين تتوفاهم الملائڪة طيبين يقولون سلام عليڪم ادخلوا الجنة. قرآن ٿو فرمائي جڏهن ملائڪ چوندو ان نيڪ روح کي ڪڍڻ جي لاء ته ڇا ٿا چون سلام عليڪم. سبحان الله ته چئو. تنهنجي روح کي ملائڪ سلام ڪندا سلام عليڪم. طبتم مبارڪ سلام الجنت ان ان روح جي لاء ملائڪ استقبال جي لاء بلا ملائڪ ٻه قسم پوليس به ٻه قسم هتي پوليس ٻه قسم هڪ ڌاڙيلن جي ڪڍ پاڻ ڌاڙيلن سان ٺهي ٿي وڃي نٿي پڪڙي ته ان جو ڪم مقرر ٿيل آهي هڪڙي وري وڏيرن جي سلوٽن ۾ هيڏي هوڏي وزيرن جي ملائڪ به ٻه قسم، هڪڙا ظالمن جي روح کي جڏهن ٻڌڻ ٿا اچن نه، ڇڪي، ڳولي، ڀڄي ٿو، لڪي ٿو، ائين هليا، هليا ٿا، ڪڍيون. نيڪ صالحن جي روحن جي لاء ملائڪ جنت جا رومال کڻي ٿا اچن. سبحان الله! ڇا ٿيو اٿئي؟ آقا صلّي اللّٰه عليه وسلّم جن فرمايو، موت ايندو. قرآن ٿو فرمائي، انما تڪونوا يدرڪڪم الموت ولو ڪنتم في بروج مشيده لوهن ڪوٽن ۾ بند هوندؤ ته به موت ايندو. اذا جاء اجلهم لا يستاخرون ساعة ولا يستقدمون جڏهن موت آيو نه ساعت اڳتي ٿيندي نه پوئتي ٿيندي. قل ان الموت الذي تفرون منه فانه ملاقيڪم موت سان ملاقات ضرور ٿيندؤ. ايندو روح ڪڍيون هليو ويندو. خدا جي ذات جو قسم آ دنيا جو سردار، ڪائنات جو سردار، نبين جو بغدار. امي عائشه طيبه طاهره مطهره فرمائي ٿي منهنجي سائينء مان کي چيو، عائشه پاڻي گرم ڪر مان محمد مصطفيٰ غسل ڪندم. منهنجو ڀاء ننڍڙو آيو جنهن جي هٿ ۾ ڏندڻ هو. حضور فرمايو عائشه مان ڏندڻ ڏيندس. امڙ فرمائي ٿي ڀاء کان وٺي ڪري آقا سائينء کي ڏنو. حضور فرمايو عائشه هاڻي اسان چٻاڙي نه ٿا سگهون. امان فرمائي ٿي مان چٻاڙي چٻاڙي نرم ڪيو. ڌوئڻ به وڃ. حضور فرمايو آ شا ڪاڏي؟ چيس مان ڌوئي اچ. نه نه نه. حضور فرمايو او منهنجي راڻي ڌوئڻ جي ضرورت ناهي، تنهنجو چٻاڙيل مان محمد لڳائيندس. جهلڻ جي ڳوٺ وارو اها امي عائشه مديني جي مير جي راڻي. حضور فرمايو يا عائشه انت زوجتي في الدنيا والآخره. سبحان الله. عائشه تون منهنجي دنيا ۾ به راڻي آخرت ۾ به راڻي. عائشه پاڻي پيار امان فرمايو پاڻي کڻي آء. سائين پي. سائين تان حڪم ڪرو پي. پيتم. امان فرمايو پاڻي پيان پئي. آقا سائين فرمايو عائشه سڀ نه پيجانء اڌ منهنجي لاء به بچائجانء. امان فرمايو جي ڏنم سائين پاڻ فرمايو عائشه تو ڪاٿي پنهنجا چپ رکي پاڻي پيتو آ ته مان محمد مصطفيٰ به پنهنجا چپ مبارڪ اتي رکي پاڻي پيا. هوريان ٿا چئو سبحان الله. توهان ڪڏهن سال جو بر پيتي آ؟ ٺپ نه. چون نبيو! ثواب اٿو، زال سان ماني گڏ کائڻ ثواب اٿو، گرو ڀڃي زال جي وات ۾ وجھ، زال گرو ڀڃي تنهنجي وات ۾ وجھي، رب نيڪيون ٿو لکائي. هي رلي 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 رات جو ٻارهين بجي ايندو هو، منهن تي 12، اوطاق ۾ کلندو ٽهڪ سهيڙ گهر ايندو ته ڪاوڙيو ايندو. زال تي. نبي سائين فرمايو گهر اچو ته مرڪندا کلندا رل پاڻ چڱا ڀلا ٽنگ باقيا مجرياري گهٻرايو نه ڪو زال جي حق ۾ ڪٽبو ڪو ڌيئن جي حق ۾ ڪٽبو ڪو پٽن جي حق ۾ حقوق العباد اٿئي ڀلي ڪعبت الله مان اندرون ٽٻي ڏئي موٽي آ نه زمزم مان به اهو گناهه معاف نه ٿيندئي جيستائين اهي معاف نه ڪندين ڪنهن جو پنج جريب کائين ويٺو آن ڪنهن جا پنج ويسا کائين ويٺو آن ڪنهن جا 10,000 ڪنهن جو لک ڪنهن جو پٽڪو لاهرائي ڪنهن کي موچڙا هڻائي ڪنهن جي ٻڪري چورائي اهي ته اهي ڇڏيندئي ڪونه ڀلي ڪعبي مان وهنجي اچ. ڀلي اعتڪاف نبوي مسجد ۾ ڪري اچ، ڪونه معافي ملندئي. شرڪ جهڙو گناهه اٿئي، اها معافي هت وٺ ته به ملندئي. پيء ماء جو نافرمان آ، هتي ابي امان کي پرچاء، معافي ملندئي. اهو گناهه جيڪو حقوق العباد کائين ويٺو آ، ٻانهن جا حق، زال جا، پٽن جا، ڌيئن جا، اوڙي پاڙي جا. اهي انهن کان معافي وٺ، متان چئين ته مان ڪعبي ۾ 20 عمرا ڪري آيس، هاڻي معافي ملندي. اهڙو ڪٽيندين جو راڄ پيا رڙيون ٻڌندي. ها حقوق العباد. آقا صلي الله عليه وسلم ڏي جڏهن جبريل آيو. اهي ان پاڙان پٽجن انهن جون انهن کي ان امان کي گاريون ٿا ڏين جيڪا مديني جي مير کي پياري. او ظالمؤ! توهان کي خبر ناهي؟ امي عائشه طيبه طاهره مطهره جي ڪمري ۾ محمد مصطفيٰ قيامت تائين ديرو لڳايو جنهن جو نالو گنبذ خضرا. هتي اهو ايندو جيڪو منهنجي عائشه جو سچو پٽ هوندو. ان کي گاريون. قيامت جي ڏهاڙي، قيامت جي ڏهاڙي الله پڪڙائيندئي ته محمد ڇڏائيندئي منهنجو يقين آ. ڪلمي وارا گنهگار آ رب پڪڙيندو نه محمد چوندس الله منهنجو امتي آ ڇڏيس پر جي محمد غريبان پڪڙيئي نه ڪوئي نه ڇڏائيندئي. قيامت جو ڏهاڙو امي عائشه چوندي منهنجا سهڻا مان تنهنجي راڻي مان تنهنجي عزت مان تنهنجي غيرت تنهنجي تو جاتون مان پيئان پئي اتان تون پيو پيئين جتان مان کاوان پئي اتان تون پيو کائين هڪ چادر ۾ ٻئي رهنداسين مان اکين سان جبريل کي ڏٺو سائين تون منهنجي لاء چيو ته عائشه تون منهنجي دنيا ۾ به راڻي آخرت ۾ به راڻي قيامت جي سج اڀرندي منهنجي حجري ۾ تو ديرو لڳ تنهنجي امت مان کي گاريون ڏنيون. ڪتن نالا رکيو منهنجا مان کي امت کان حساب وٺي ڏي. او اما عائشه صديقه جي مٿان ڀونڪڻ وارا ياد رک اما عائشه مديني جي مير جي راڻي آ ام المومنين آ ڪائنات جي سردار محمد مصطفيٰ کي نه رجايو نبي جي بيبين کي گاريون نه ڏيو حياء سکو ايمان بچايو. امان فرمائي ٿي، مان ويٺي هيم، حضور غسل ڪيو، سڏ ڪيائون پنهنجي نياڻيء کي، امڙي! جي. منهنجا بابا، هيڏي اما فاطمه الزهرا منهنجي سائينء جي چپن مبارڪ تائين پنهنجي ڪن مبارڪ کي کڻي آئي. حضور فرمايو، منهنجي امڙ، مان کي رب چيو، منهنجا محبوب جيترا سال چئو عمر ڏيانء، 1000 سال چئو، 5000 سال چئو، امڙ منهنجي روح لبيڪ ڪئي اٿئي، تنهنجو بابو چند گهڙين جو مهمان آ، اما مان دنيا ڇڏڻ وارو آهيان. امڙ، ۽ منهنجي وفات کان بعد ۾ روئجانء نه، مٿي ۾ مٽي نه وجهجانء، اما منهن تي چنبا نه هڻجانء، سيني تي ڌڪ نه، امڙ، تنهنجو آواز گهٽيء وارا نه ٻڌن، ڇو ته من ضرب الخدود وشق الجيوب ودعا بدعوي الجاهليه، پاڻ فرمائن جيڪو مصيبت واري وقت ۾ منهن تي چنبا هڻي، مٿي ۾ مٽي وجهي، رڙيون ڪري جاهلن وانگر ٻار ڪڏهن منهنجو ناهي. حضور فرمايو، امڙ نه، سانئڻ فاطمه جي اکين مان ڳوڙها نڪري ويا. حضور فرمايو، نه نه نه، امڙ نه رو، تون ته مان محمد مصطفيٰ جي جگر جو ٽڪرو آن. امڙ، مان کي رب بشارت ڏني آ ته سهڻا اعلان ڪر. حضور فرمايو، فرمائي ته سيدة النساء اهل الجنة فاطمه حضور فرمائڻ لڳو، جنت جي عورتن جي سردار منهنجي نياڻي فاطمه، نه نه منهنجي امڙ نه رو، هن سڄي اهل بيت مان ٻاهريان ٻاهريان جنت ۾ مون سان تون ملندينء. دروازو کڙڪ، اما فاطمه روئي. ماڻهن جو مولانا خضري لکيو، ماڻهن جو حال ته ڏسو، بابا سائين جي طبيعت صحيح ناهي، هاڻي ٿا مسئلا پاڻ فرمايا، مان مسئلن پڇڻ وارا ناهي. بابا ڪير؟ امڙي جبريل، جبريل آهي. الله جا دادلا نبي رب توهان کي سلام ٿو ڏي. جھلڻ جي ڳوٺ وارو محمد جون وفاداريون ٿو ٻڌائي. پاڻ فرمايائون، سائين الله ٿو چئي محمد مون ڏي اچڻ جي لاء تيار آ ته منهنجي محبوب جو پاڪ روح، طيب روح، طاهر روح. پاڻ فرمايائون، اسرائيل جو ڪم آ تنهنجو ناهي. سائين پويان لڪيو بيٺو. الله چيو ته منهنجي محمد کان موڪلائجان. نڪري بيهه، نڪري بيهه. پاڻ فرمائين ڏي خبر. اسرائيل چي سائين الله چيو آ محمد موڪل ڏئي ته ٺيڪ نه ته موٽي. توهان کان اڳي به ڪنهن کان نه موڪلايو اٿم، توهان کان بعد ۾ به ڪنهن کان نه موڪلائيندس. ڪڏهن سائو نه پر توهان جي لاء. الله الله فرمايو وڃ، نبيء فرمايو وڃ پڇي اچيس، مان جو هلان ته منهنجن هنن گنهگارن امت جو ڇا ٿيندو؟ او بي وفا، او بي وفا امتي، ڇا ٿيندو؟ هلان موٽي آيو. الله فرمايو منهنجا دلبر غم نه ڪر. واعدو جو؟ واعدو، چهري جو قسم کڻي واعدو ڪيائينس. اها ڳالهه قرآن شريف ۾ لکي پئي اٿو. الله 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 الله. او مسلمانو ڪلمي وارو اوهان ڏاڍا سبحان الله چئو ته مان الله جو مٺڙو قرآن پڙهان. فرمائي ته بسم الله الرحمٰن الرحيم. والضحي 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 والليل اذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الاولى ولسوف يعطيك ربك فترضى. ڏاڍا نه ٿا چئو سبحان الله. ڪالي ويو اٿو خيال. قسم آ تنهنجي چهري جو، قسم آ تنهنجن وارڻن جو. محبوب توسان واعدو ڪيو اٿم نه، ولسوف يعطيڪ، راضي ڪندومانء، ايڏو ڏيندومانء جو منهنجا محمد تون راضي ٿي پوندين. سبحان الله. الله. توجه ته ڪر نه. نبي سائين فرمايو، چڱو ڀلا ڏي خبر، ساهه ڪرڻ ۾ ڪا تڪليف؟ عالمن کي نه ٿيندئي. حافظن کي به نه ٿيندئي. شهيدن کي به نه ٿيندئي. نيڪ نمازين کي به نه ٿيندئي. گنهگارن کي ضرور ٿيندئي. گنهگارن کي ايندي. جهلڻ جي ڳوٺ جا گنهگارو. او جوڻاس چوڪي وارو، سلطانپور وارو. ٻڌو. ڪيڏو حريص، ڪيڏو مهربان. الله ٿو فرمائي مان محمد حريص نه ٿمام. اها ڳالهه قرآن ۾ لکيل اٿو. سبحان الله ڏاڍا چئو قرآن ٻڌ. لقد جاءڪم رسول من انفسڪم عزيز عليه ما عنتم حريص عليڪم بالمؤمنين رؤوف رحيم وما ارسلناک الا رحمة للعالمين. الله ٿو فرمائي منهنجو نبي حريص، حرص مال جو نه، دنيا جو نه، بنگلن جو نه. حضور فرمايو منهنجي امت وڌي، تناڪحوا وتوالدوا وتڪاثروا فاني اباهي بڪم الامم يوم القيامه. نڪاح ڪيو، ٻار گهڻا ڄڻيو، تانڪه مان محمد مصطفيٰ جي امت وڌي. هي وري چئي ٿو تو بچي ئي اچ، نياڻيون ويهاريون ويٺو آ، اڇا مٿا ٿي ويا، ڪنهن کي ڏيڻ جي لاء تيار ناهي، منهنجو ڪو مٽ ثاني ڪونهي. نه نه نه، حضور فرمايو، نڪاح ڪري ٻار گهڻا ڄڻيو، مان محمد جي امت وڌندي، قيامت جي ڏهاڙي مان محمد فخر ڪندس. گهڻا آهن منهنجا، گهڻا. حضور فرمايو، منهنجو روح قبض ڪر، مان حاضر آهيان، مان هلان ٿو الله ڏي. پر جيڪا منهنجي گنهگارن کي تڪليف ڏيندي، جيڪا به ڄڻي ٿئي، يار مان کي ڏي، منهنجي گنهگار امت کي نه ڏيجانء. ايڏو وفادار آ، تون محمد مصطفيٰ کي وساري ڇڏ. هٿن سان نماز کڻي آيو. هٿ جاڳو ٿا نه؟ حج جو ثواب، حج جو حڪم جبريل کڻي، جهاد جو حڪم جبريل کڻي، روزن جو حڪم جبريل کڻي آئي. هيء نماز ايڏي اهم، ايڏي عظمت واري جو 18 سالن جي رات ڪري گهرايائينس. سبحان الله. ڪچهري ڪري 50 وقت ڏنائينس. موسيٰ چيو سائين نه پڙهندي. 9 دفعا ويو، 5 بچس. نبي سائين معراج تي ويا نه، مولانا لکيو معراج تي ويا نه، الله سان ڪچهري ڪندي ڪندي ٿورا ائين چپ ٿي ويا، سڪتي ۾ سوچ سوچ. رب فرمايس منهنجا دلبر ڇا پيو سوچين؟ مون کي خبر آهي ته ڇا ٿو سوچين، ٻڌاء ڪهڙي سوچ اٿئي؟ مان سمجهي ويو آهيان تو واري سوچ. يا سوچين ٿو نه؟ ها سائين مان اهو پيو سوچان. تون ڄاڻين ٿو مان ته تنهنجو ديدار ڪيو، معراج ڪيو، عروج تي آيس. اي منهنجا گنهگار، اي منهنجا امتي. الله فرمايو منهنجا دلبر نماز ٿو ڏيانء، حج جو ثواب جبريل کڻي ايندئي، زڪوات جو ثواب، ٻيا ثواب، ٻيا حڪم مان توکي ڏيانء ٿو، نماز اهم اٿئي، او منهنجا محمد پنهنجن هٿن سان کڻي وڃ، ايڏي اهم اٿئي، ايڏي اهم اٿئي، وڃي چوين، پڙهڻ پنج ته ثواب مان الله 50 جو ڏيندومان، ڇو ته ما يبدل القول لدي. اي. قرآن ٿو فرمائي لا تبديل لڪلمات الله منهنجي ڪلمات ۾ ڦير ڦاچڻي ناهي. 16 50 جو لکيو تمان تنهنجي ڪري 45 وقت معاف ڪري پنج ٿو ڄاڻ پڙهن پنج ته ثواب ساڳو 50 جو ڏيندومان. ايڏي اهم شيء آ هديو آ تحفو آ. ابا هي تحفو مون کي فلاڻي دوست ڏنو. ادا هي مون کي هديو سعودي کان آيو آ. ادا مان کي فلاڻي ماڻهو عطر موڪليو آ. ادا مان کي فلاڻي ماڻهو هديو ڏنو آ. يارن جي حفاظت ڪرڻي آ. ۽ الله هديو موڪليو اٿو تحفو موڪليو اٿو کڻي به محمد آيو آ پاڻ. معنيٰ ايڏي اهم شيء آ نه نماز. پوء جو واعدو ڪيو ته نماز پڙهنداسين. پڙهندؤ؟ ڳالهايو. پنج وقت پڙهندؤ نه؟ گهڻا وري جمعو؟ نه بابا، پنج وقت نماز پڙهو ۽ پنهنجن ٻچن کي قرآن جي تعليم ڏيو. قرآن جي تعليم مفت اٿو، مفت. سائين عبدالشڪور جي مدرسي ۾ هي نئون نهال ٻه ٽي جيڪي قرآن جا حافظ ٿيا، هنن ڪا به فيس نه ڀري. قرآن اسان مفت ۾ تعليم ڪري ڇڏيسي. سال تي ڇورن کي لٽا به ڏيون. ماني به کارايائون، بيمار ٿين ته دوا به ڪرايائون، پڻس گهمڻ اچي ته ان کي به چانهه ماني کارايائون، وري فارغ ٿئي ته ان کي رومال به اسان پنهنجي گهرئون وٺي پٽڪا ٻڌرايائون، انهي جي ڪري متان قيامت جي ڏهاڙي هن علائقي وارا چون ته مولوي عبدالشڪور انڊڙ اسان جي علائقي ۾ مدرسو ڪڍيو هو، پر قرآن جي تعليم مهانگي ڪئي ۽ اسان ٻچا پڙهائي نه سگهياسين. ڪجهه به ناهي، رپيو به توهان کان مدارس وارا نه وٺندا آهن، قرآن جي تعليم جا مفت ۾ اٿو، هاڻي به سائين هي نياڻين جو مدرسو ڪڍرايو آهي سامهون اٿو، جيڪا او وڃي لينٽرن تي پهتو آهي، نياڻيون پڙهنديون، ڏسيون وڃجو، هيئن ڪو ڪم ته لهي وڃ، پوء سائين کي ڏئي وڃجو ته هي سرون به مٿي ڪري، ڇت به وجهرائي، سرون ڪو ڏي، ڪو سائين کي ٽيئر گاڊر ڏي ته اهو ڍڪجي وڃي ته نياڻيون قرآن پڙهن. توهان جو نامه اعمال ۾ مري وڃو ته به نيڪيون لکبيون، زندگي باقي، ملاقات باقي، الله منهنجا لفظ قبول ۽ مقبول ۽ منظور فرمائي، الله سائين توهان جو ويهڻ دعا کان اڳي ڪوئي نه اٿي، قاري صاحب مولود چوندو هڪڙو هن سان تعاون به ڪيو سڄو ڏينهن ويچاري اسٽيج سنڀالي.